داۋامى لېكسىيىمىزنىڭ، ھۆرمەتلىك ۋەتەندىشىم، ئەندىكى لېكسىيە نېمە بولىدۇ؟ مانا مۇنداق تۆۋەندىكىدەك. بۈگۈن چىسلاغا 2023-يىل 10-ئاينىڭ 22-كۈنى، ھەپتىگە يەكشەنبە، ۋەتەندىشىم. ئەندىكى ماۋزۇ تۆۋەندىكىچە. مەسىلەن، نېمە دەيمىز؟ ئىسرائىلىيە ئاللا پارتىيەسى لىۋاننى قەدەممۇ قەدەم ئۇرۇشقا سۆرەپ كىرمەكچى بولۇۋاتىدۇ، دەپ كۆرسەتتى. ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 22-كۈنى تەيۋەن مەركىزىي ئاگېنتلىقىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئىسرائىلىيە بۈگۈن مۇنداق كۆرسەتتى. شىئەلەر خەلق ئەسكەرلىرى تەشكىلاتى ئاللا پارتىيەسى، يەنى ھىزبۇللا ھۇجۇم قىلىش كۈچىنى ئۆستۈردى. لىۋاننى ئۇرۇشقا سۆرەپ كىرىش خەتىرىگە يېتىپ كەلدى. ئىسرائىلىيە لىۋان چېگراسىدا يەنە ئوق ئاۋازى ئاڭلاندى. توقۇنۇشنىڭ كېڭىيىپ كېتىشىدىن تاشقىرى دۇنيا ئەنسىرەشكە باشلىدى. توقۇنۇشنىڭ كېڭىيىپ كېتىشىدىن تاشقىرى دۇنيا ئەنسىرەشكە باشلىدى. كەچۈرۈڭلار. ئىسرائىلىيە دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى باياناتچىسى جونتان كونرىكوس ئاگاھلاندۇرۇپ مۇنداق كۆرسەتتى. ئاللا پارتىيەسى، يەنى ھىزبۇللا دەل ھازىر لىۋاننى ئۇرۇشقا سۆرەپ كىرىۋاتىدۇ. يامانلىقى بولسا بولدىكى، ئۇنىڭ ئۈچۈن پايدىسى يوق بىر ئۇرۇشقا سۆرەپ كىرىۋاتىدۇ. ھىزبۇللا پارتىيىسى دەل ھازىر ئەھۋالنى يامانلاشتۇرۇۋاتىدۇ. لىۋاندىكى ئاللا پارتىيىسى بىلەن خاماس ئىسلام تەشكىلاتى مۇستەھكەم مۇناسىۋەتكە ئىگە. خاماسنىڭ 10-ئاينىڭ 7-كۈنى ئىسرائىلىيەگە ھۇجۇم قىلىشىدا 1400 نەپەر كىشى قازا قىلدى. ئىسرائىلىيە ئەمەلدارلىرى مۇنداق كۆرسەتتى. بۇ قازا قىلغانلارنىڭ مۇتلەق كۆپ قىسمى پۇقرالار ئىدى. گازا تەرەپتە 4300 ئادەم قازا قىلدى. خاماس سەھىيە بۆلۈمىنىڭ سۆزى بويىچە ئېيتقاندا، قازا قىلغانلارنىڭ مۇتلەق كۆپ قىسمى پۇقرالار ئىدى. ئىسرائىلىيە قوشۇنلىرى ھىزبۇللا كۈچلىرى بىلەن چېگرادا ئېلىشىۋاتىدۇ. ۋەزىيەت بارغانسېرى يامانلىشىۋاتىدۇ. باياناتچى كورىكوس مۇنداق كۆرسەتتى. بىز ھەر كۈنى كۆپلەپ ھۇجۇم قىلىۋاتقانلىقىنى كۆرۈپ تۇرۇۋاتىمىز. باياناتچى كورىكوس يەنە مۇنداق سوئال قويدى. لىۋان گازادىكى تېررورىستلار ئۈچۈن لىۋاننىڭ ئاز-تولا گۈللىنىش مەنزىرىسىنى ۋە لىۋاننىڭ ئىگىلىك ھوقۇقىنى دوتىكەندۇ؟ سوئال قويدى كورىكوس. بۇ سوئال لىۋان دائىرىلىرىنىڭ چوڭقۇر ئويلاپ، ئۆزىگە ئۆزى جاۋاب قايتۇرىدىغان سوئالدۇر ۋە مەسىلىدۇر. بۇ قېتىمقى توقۇنۇشتا لىۋان چېگراسىدا تۆت نەپەر ھىزبۇللا جەڭچىسى قازا قىلدى ۋە بىر نەپەر پەلەستىنلىك جەڭچى قازا قىلدى. لىۋان چېگراسى ئىچىدە. دېمەك، بۇنىڭدىن بۈگۈنكى بۇ بايانات ئىسرائىلىيە دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى جونتان كونرىكوسنىڭ باياناتىدىن ھازىر گەپ لىۋان بىلەن ئىسرائىلىيە ئوتتۇرىسىدىكى چېگرادا يۈز بېرىۋاتقان توقۇنۇش. ھازىر بۇ توقۇنۇشتا تۆت نەپەر ھىزبۇللا، بىر نەپەر پەلەستىنلىك قازا قىلدى. لىۋان چېگراسى ئىچىدە. ئەمدى ئاگاھلاندۇرۇش، سەن ئارىلاشما، لىۋان، سەن بۇنىڭغا ئارىلاشما، دەيدۇ ئىسرائىلىيە دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى جونتان كونرىكوس.